Bonjour les filles, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, on va faire une nouvelle motif sur machine PASAP. J'ai commencé par les côtes, mais on laisse les côtes, c'est-à-dire on ne change pas les côtes, mais cette motif-là, il se fait avec les côtes. Les abusseurs orange. La densité pour l'instant 3 parce que je vais faire la peigne. Et je l'ai fait avec le fil de coton et les fils de machine à coudre. Voilà, j'en ai fait deux machines pour machine à coudre et un fil de coton. Donc c'est ça. Ou bien trois de machine à coudre, trois fils de machine à coudre rose et un blanc coton. Tout fin. Donc j'en ai fait 4 fils. Comme j'ai dit, on va travailler avec le NC par ici. Et ce côté, on va faire 7 rangs avec le XA, 2 rangs avec N. Voilà. C'est cela le montage de la machine pour l'instant. Et là, vous allez voir avec moi qu'est-ce qu'on va faire. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو الجديد. إن شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير والصحة إن شاء الله والسلامة. اليوم غادي ندير لكم حاجة جديدة على هذه الماكينة ولا الماشينة باساب. حاجة جديدة تاع الصح، جديدة بزاف ويعني وسهلة بزاف، ونقدروا نخدموها على قطعة واحدة ولا على قطعتين، يعني غير قطعتين، ولكن نديروا حاجة عليها حاجة شابة بزاف. درت على كما قلت وجدت الماشينة بليكوت منا ومنا، ودرت العيار على 3. هنايا العيار على 3. هنا غير بغيت نوري لكم الغرزة، ولكن الحاجة اللي بغيت نوريها لكم راهي واجدة. بغيت نوري الغرزة برك كما قلت. جو فو مونتر جوست الموتيف كيسكو جي في افيك. وجمي لا دانسيتي. درت العيار على 3. العيار على 3. ومن بعد هنايا درت الان سي من هذه الجهه، ودرت هنايا نولي نخدم من الجهه هذه اللي منا، نولي نخدم بالاكس، ندير 7 دوار بالاكس، الاكس ا، وندير سطرين بالان، نخلو الا مديوره ونديرو سطرين بالان و7 سطور بالا اكس. نوريكم اش درت مع هذا الغرزه هذه. شوفوا البنات، حاجه شابه تاع الصح، واعره، يعني عبايه تاع بنت صغيره. شفتوا البوني هكذا. شو ندير هنايا؟ نديرها هنايا على الاخر، من بعد نوريها لكم كامله. شفتوا غير يعني غير بلا ما نقطع، يعني درت قطعتين بغرزه واحده، يعني بغرزه واحده. يعني هنايا درتها هنايا بالاكس، شفتوا هنايا درتها تحت من حتى لهنا درتها بالاكس، ومن حتى لهنا درتها بالان، وهنايا درتها بالكروشي، يعني بالكروشي زينت هذه هنايا، وانتم زينوها كما تبغوا. والبيري فانيس درتو هنايا بالان، وهنايا بالاكس ا. شفتوا شابه بزاف، وانايا عجبتني. المهم عجبتني باسكو ما فيهاش قطعتين، يعني ما فيهاش قطعتين. نقدروا نديروها غير ريتو من الاكس، نقلعوا الاكس ونرجعوا غير الان، تعطينا صدر تاع العبيه هذه. شفتوا شابه بزاف. وانتم تختاروا، يعني تختاروا الخيط اللي يعجبكم. انا درت الخيط تاع الماشينه 3 تاع الكباب، ودرت خيط تاع قطن كبه، يعني 4 كباب. وكثرت بزاف الخيط الوردي باش يخرج يغلب على البيض. فوالا. وهذه ثاني هنايا درت هنايا البوني هذا، درت له منه شويه بيض باش يبان مع العبايه يبان شباب بزاف. فوالا. شفتوا من تحت الجعريضه
فوالا. انايا البنات من حتى لهنا، من حتى لهنا الفوق درت 18 ندور، من حتى لهنا درت 18. ولكن نتوما مع البيبيه تاعكم ولا البنت اللي عندكم ديروا الحساب، ديروا الحساب نتوما وما البنت اللي عندكم، يعني ديروا المقياس على البنت اللي عندكم. فوالا هذه هي الغرزه تاع اليوم. شابه بزاف، انا عجبتني بزاف بزاف بزاف، شفتوا. ودروك نوريكم الغرزه اللي درتها، يعني الغرزه هذه اللي تاع البيبيه هذه اللي درتها سميتها انيسه. البوبيه تاعي سميتها انيسه. هذه الغرزه تاع انيسه نوريها لكم كيش درت، ولكن نبداها من الاول. Je vais le commencer du début. Le bnat, les filles, je le commence du début parce que à chaque fois, ils me demandent, on n'a pas su. On n'a pas su le faire. On n'a pas su le faire. La machine est coincée. Il y a beaucoup de demandes sur la machine. Comment on commence. Donc, moi, je commence aujourd'hui avec vous. Voilà. La densité de la machine, 3 de chaque côté. C, N, C, N de chaque côté. Je vais faire un rang. Donc, zigzag. Moi, toujours le pneu, toujours. Moi, j'ai fait la peigne, toujours. Même j'ai ça, les abusseurs, cela, les abusseurs, et je mets quand même la peigne. Voilà. Très facile à réaliser. Voilà. Je mets 2 poids. Et là, je mets la densité 5. Voilà, la densité 5. Et je mets le X. Après, on va faire 2 rangs avec le X pour l'instant. X. Voilà. X. Et là, on revient vers le N. On fait un rang. Voilà, un rang. Et après, là, je vais changer. Je vais mettre le A de mon côté. Le A de mon côté. Là où je suis, là, le A de mon côté. Et je vais faire le X. Et le X. Je vais faire 7 rangs avec le X. 7 rangs. 2 rangs avec le N. 7 أدوار. 7 أدوار مع الإكس. 2 مع الان 1 7 2 5 هنايا 6 7
8 9 10 11 12 13 20 21. هنا البنات ولي في je voulais faire ça, le monter de la robe de là à là. Là on le fait juste avec le N. On fait les rangs, c'est-à-dire on mesure, on met ici juste ce petit motif de là à là, c'est fait avec le N. Là je l'ouvre et je vous montre comment on l'ouvre. On va le voir ensemble. Donc c'est très très facile. Très très facile. Le A, le A il reste comme il est. On ne change pas le A parce que le A il travaille avec le X. Là, juste pour vous montrer la petite robe, comment je l'ai réalisée. Donc, ça sera comme ça. Mais moi, cette robe, je l'ai fait avec deux côtés. Si vous voulez le faire dans avec une côté, alors vous grandissez la largeur de la machine. Vous comptez 70 à 70 ou 90 à 90 de là à là, par exemple, juste la mesure pour votre enfant. ou بيان لا ميزور ولا العيار تاع الولد وتاع البنت اللي عندكم. انايا درت هذا هذا العبايه هذه اللي درتها على قطعتين وخيطها، ولكن هذا الشانتيون هذا درتو باش نوريه لكم كيفاش زعما منا حتى لهنا نطلعوا بالاكس اكس 7 غون. هذا هنايا 7 غون، هنايا 7 ادوار 7 rangs avec le AX, 2 rangs avec le N ici là-bas. قلت 7 أدوار مع الإكس A، سطرين مع الN. من نوصلوا هنايا ورانا باغي نوصلوا نديروا الN ونطلعوا. يعني حنايا والميزور تاع عندنا تاع البنت اللي عندنا، تكون البنت مثلا عريضه ولا تكون فيها سمينه شويه، ولا نتوما ديروا الميزور على البنت اللي عندكم. ولا تبغوا ديروها هذه العبايه هذه العبايه اللي درتها انا اليوم، ديروها على قطعه واحده، ديروها على قطعه واحده. ولا تبغوا ديروها على قطعتين، ديروها على قطعتين ومن بعد خيطوا. وانايا هنايا درت فيها الكروشي شويه، شفتوا هنايا درت فيها شويه كروشي. وهنايا سهله، ما سهله بزاف يعني ما عندها لا تديري لها الكوايم لا حتى شي، يعني دروك تنجمي تخيطيها بالخف، غير تخدمي هاد القطعتين وتصنعيها. شوف خرجت هايله بزاف شابه بزاف. وهذا البوني هذا ولا هذا البيري ثاني شباب تاع الصح، يعني تقدري تخدميه في 5 دقائق، يعني تقدري تخدميه شباب بزاف. شفتوا شباب بزاف. وانا هنا درت فيه شويه ابيض باش هكا يخرج مع العبيه. فوالا ما شاء الله. انيسه لبستهم، لبست اليوم انيسه تاعي بنت جديده بلونده. فوالا هذه هي اليوم الغرزه تاع اليوم البنات، ان شاء الله تعجبكم. عادي باك بيتره تهربي يا. شفتوا هذه هي العبايه تاع اليوم ولا العبايه تاع البنت الصغيره. انايا هنايا البنات، هنايا من حتى لهنا، من حتى لهنا في هذه العبايه تاع البوبيه هنايا درت 18 مدور 18 غون. وانتوما الا بغيتو تخدموا البنت مثلا قد بنيه زيدوا 18، نتوما ديروا 20 ولا ديروا 30، ولا نتوما وبغى العبيه اللي بغيتوها ديروها 25 30، نتوما وبغيتو والبنت اللي عندكم، يعني طويله تكون قصيره. والميزورات ديروها من عندكم ان شاء الله، حتى نكون عندي المغازين بيت خاصني نروح لكم عندي المغازين ان شاء الله، ومن بعد نولوا نديروا الميزور في رحبه.
نولو نديرو قياسات ان شاء الله مع بعض. شفتوا خرجت هايله هايله هايله. شفتوا شابه بزاف، انا عجبتني بزاف. المهم عجبتني، واكيد غادي تعجبكم هاد الغرزه هذه وهاد الماشينه هذه. دير يعني دير الحوايج ما شاء الله ما شاء الله. هيا نخليكم على خير البنات، والسلام عليكم، ونقول لكم ابينتو ان شاء الله مع فيديو واحد اخر. Je vous souhaite une bonne journée. Mes abonnés tous, je vous embrasse très très fort. Et à la prochaine vidéo. Allez, à bientôt.